ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ክብረና አምላኽ ይሁን ናይሎም ማዓንቲ ተኸታታለ ትምህርት እንመሃር ኣለና ንሰለስተ ሰንበት ሳልሰይት ሰንበት ናይሎም ማዓንቲ መኽፋት ወሓይዝ ክብር ዝብል እንመሃር ኣለና ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኣነ ሓደ ነገር ብተመክሮ ክነግረኩም ኣብ ቅድሚ ዞም ዓበይቲ ኣሕዋተይ ክዛረብ ኣምላኽ ንሓደ ሰብ ከም ሽሕ ሰብ ጥራይ ዘይኮነ ከም ሚልዮን እዩ ዝርዮ ዛስዋ እግዚኣብሔር ነብርሃም ክፅውዖ ከሎ በይኑ ነቲ በይኑ ከሎ ፀዋዕክዎ ባረኽክዎ ኣፍረኽዎ ኣብዛሕክዎ ኢሉ እግዚኣብሔር ነብርሃም ክሪኦ ከሎ ኣዋፍ ከዋኽብቲ እዩ ዝርዮ ክብረና ኣምላኽ ይሁን ዛስዋይ ኩሉ ግዜ ንስኻ ክትሓስባ ዘለካ ንርእስኻ ሰማይ ንዓይ እንታይ ይሓስብ ሰማይ መደቡ ኣባይ እንታይ ጥራይ ዝሓስብ ኣሜን ዶ ሰምዕ ምድሪ ብዙሕ ነገር ክትሓስበካ ስደተኛ ክትብለካ ሽጉር ክትብለካ ፋይናንስ የብልካን ትምህርቲ የብልካን ስኻ ቤተሰብካ ክትብለካ ትኽእል እያ ሰማይ ግን ዝርኤካ ብክርስቶስ ጥራይ ኣሜን ዶ ሰምዕ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ተኸታታሊ ትምህርቲ እንመሃር ኣለና ምናልባቶም ዘይነበርኩም ንሽተይ ክትሕዘኩም ቅድሚ 4 ወርሒ 5 ወርሒ እንዳጸለና ከለና ጎይታ ከቢድ ዝኾነ ዓይኒ ማያት ክኸፍት እዩ ከቢድ ዝኾነ መንፈሳዊ ዋዕዚ ክኸፍት እዩ ስለ ዝበለና ንነዊሕ ግዜ ንጽልየሉ ነርና እዚ ድማ ግዚኡ ኣኺሉ ጎይታ መሃሩ ስለ ዝበለና ምሮ ኣሎ ክብረና ኣምላኽ ይሁን እቲ ዝኸፍቶ ድማ ሓደ ነገር ርኢና ነርና ልክዕ ከምቲ ብግዜ ኖህ ዝነበረ ምድሪ ድማ ኖህ ከቢድ ዓይኒ ማያት ዝተኸፍተ ሎሚ ድማ ንዓለም ዝኸውን ከቢድ ዝኾነ ዓይኒ ማያት ክኸፍት ደሊሎ ጎይታ ካብቶም ዓይኒ ማያት ዝኸፈተሎም ግን ኣነ ንስኻን ኢና ሃሌሉያ ኣሜን ዶ ሰምዕ ንስኻ ዝደረቐ ሰብ ኣይኮንካን ንስኻ ሩባታት ሂወት እተውዕል ሰብ ኢኻ ኣሜን ዶ ሰምዕ ኣሜን ዶ ፍኒሕኒ ክኸውን ኢሎም ማዓንቲ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ መንፈስ ቅዱስ ተማሂርና ነርና እቲ ሩባታት ሂወት ካብ ከብዶም ክውሕዝ ዝበለና ናይ እግዚአብሔር ቃል መንፈስ ቅዱስ ምዃኑ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንመጀመርያ ግዜ ነታ በኃጢአታ እትፍለጥ ብድኻማ እትፍለጥ ሽዱሽተ ሰብኣይ ዘእተወ ሰበይቲ ብድኻም ሃገር ሙሉእ ብድኻማ ዝፈልጣ ካባኻ ዓይኒ ማይ ክወፅ ኢልዋ ኣሜን ዶ ሰምዕ ንሳ ሻንኬሎ ሒዛ ክትከይድ ከላ ንሱ ግን እንታይ ኢልዋ ከተማ ኢኸ ኢልዋ ሕጂ ቅድሚ ሕጂ نعاقي كونكن نبيت السبك كونكن نحدركي زي تتقم سبنيركي حجكن رباطات ما هي وقت كاب دخ وعزيو نهاجر كتكون يخيلو قويتا يسوع كريستوس سب عملاق منفس مغانو تم سجدوا لما بمنفسن بحقن سجدوا له خمس جبا زد ما بزعبا منفس سبن بزعبا منفس كدوسن مغانو تماهرنا ينيرنا خبرنا عملاق يكون قدام يارسنا أنتي تماهرنا ينيرنا فولنس دبل ويدما ملعات زبل منفس كدوس عم مدري قال نجر كجبر كله ملعات يزمت اتملعات جنتا يمتسيلنا يو مقلات يمت مقلات يمتسيبلنا يو ريفولوشن كل جزء مانيفستيشن فولنس مانيفستيشن يمت مانيفستيشن مانيفنتا يمت ريفولوشن يمت ريفولوشن ما ريفولوشن يزمت أبي وتكا منفس أو ريفولوشن كتمت منفس أو ملعت وصاني بزي ملعت منفس كدوس عم مدري أيسرعني زيلنا دما قبرها وريات معرف كلته تماغا تأكيبهم كلهم تماغا قال لسان حوي قبل لسانهم شعوق زيابير تايز بالنتابيت ملأس كبل ملأت كل جزء نم مجلس إذا سكركا تمام مش أبنا تماهرنا ديرنا نسام موتشنا ديرنا مش ما تيسامي تنكيفنا غيره شعوس انتهي لك ولا حنتي منفس كدوس تنكيف كمالت ودي خامالت هيكونه كنيوز حلفة عميق زخون درجة كتأتوا لك زاسواي قبرة أب هزكيل 4 شعات الرينا نيرنا وسدني له أب عنكر تيبتها وسدني أبر كيبتها وسدني أم عن تيبتها دحرق نبت عميق توني له أبت عميق مساعته خد ما شعو كل حجنا علم تاجره نبحر إزمايز نبحر خاتيو عساتات كبوزحهم تبحر خان تاي كوني له متعيس كبر منفساوي متعي كم وحزي ناي منفس قدوس يزمت نحن آمنتي داقم تولينا غوي بتسقى دحينا مالت ترى سبكونكا بزعبا رأسخا دحنتي أنا تفقيري أنا دحيني ندابل كم من بارت راي كونن منفس كروس نباخا متإزلو نرأسخا خونكا نخالوت متان كتكوني أمين دوخ سمع أتا أمين دوخ سمع كابايس كبل رباطات ما هيوت كوحزيس كبل أمين دوخ سمع كل جزء منفس أو الرباطات كوحز عند فقادنيا عند زي كونكا نرأسخا تراي أب عنكاري تخايخات نبر درجة نيرأسخا تراي خاتحسب بزوج جزية سلام منتهي منفسه وسقطات زي وعزلون دارينا كبروس حليفو نسدرو حاسب نخبابي حاسب أي كلي بزعبا روسو ترايس لازم حاسب يسب منفس كدوس كن نعخا خون كان نخالوت كتكون مش يسوس قويتاي أبز خورونا سي ما يتفيا أبس مراس لازم نبرك دار أفتكر زاوتنا بنتو ندا نتشيشرو وقت كيت كلها نايك أدم بجزية درجي زفحر وعلى الله شوية تفلتو سب بتاكسي بمنيباس دي خاتبل إن ترحيزهم دي خاتبل لم ليتن معلتن صبري خبر جمير واي عين ما يتالو شوام كوا
ولا ጫውቶን كل سب كسرع جميل نمنتاي عين ماي رخيبهم عيلا رخيبهم امين دو سمع كل جزء اب حدش كده زلنا سبات اب تحت سب كتنبر فقاد املاك ايكونن عبيد بيدان بروخت كيد فقاد املاك ايكونن بتنبيت كتنبر فقاد املاك ايكونن رباتات ما هيوت كوعز كم نفس وكفيت ناك زيابير فقاد امين دو سمع كاوش تخار رباتات ما هيوت كوعز ناك زيابير فقادي منفس قدوس بربعة مقدر إنا ينقرنا منفس قدوس كم حوي منفس قدوس كم ماي منفس قدوس كم نفس منفس قدوس كم زناب يسوع كريستوس قويتاي كم زناب زحل فرينا يرنا إلياس سماي كخفته خلو نشتي دبنا متى دبنا خحيسك وطع دبل تمرت ما هرنا يرنا أمين دو سمع يسوع كريستوس قويتاي كم ماي دمار إنا يرنا بار بجزء نوح كم زخونة زبالة قويتا ناي مودات زمن كم تبجزء نوح زخونة إلون أبنا تامتيو بتروس دما بتأمك تامتيو كم تبجزء نوح زنبور تتأمقوا له بتروس تتكلموا له نحن دما ناي مودات زمن سلزخونة منفس كدوس بار نبيت كريستيان مركبة حف زبل كاب علم حف زبلا كبيز زخونة عين ما يكخفت الله فقادو خوينو لا أمين دو سمع نبتع عميق كاتو يسكبل نبتع عميق كاتو يسكبل أنا اسكبل تراسب كوينة ينبرني اسكبل كابا يسكبل رباطات ما هيوت كوحز يسكبل آمين دوخ سمع زاس واي قويتا يسوس كريستوس كف قركا خلو بار قويتا يسوس كريستوس بتستو هبنا منفس قدوس فقر أملاخ عبل بناس لزفس سيلو قويتا يسوس كف قركا خلو منفس قدوس يبنا نعم منفس قدوس كف فقر أملاخ يزينا بنا متيو آمين دوخ سمع أبا يسكبل زنجر بفقري كوحز يسكبل أبا يسكبل زنجر بتأبب كوحز يسكبل يسوع كريستوس قويتاي لما أنتي مزلنا جيزي نيشتي حساب كندرينا ناي كبر نفاس دبل ويندس اوف جلوري الكاتعف هاليلويا ناي كبر نفاس الكاتعف تم تصعفوا زلهم يسوع كريستوس قويتاي يسوع كريستوس قويتاي وتم تصعد بيروت راح موبايلكم راح يزكم تمصوا زلهم ويت الراس كنبوكم هنا ويكا تابلت كنبوكم هنا يسوع قويتاي አይረስፍ ይሎም ትሬዋሎ ታዳሞ ዘመን ቴክኖሎጂ ጥራስ ራይን በሊና ታብለት ክንበሊና ወይ ታብለት ሒስኩም ሙጹ መጽሐፊ ወይ ካጥራስ ሒስኩም ሙጹ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አሜን ዶ ሰማ አታ አሜን ዶ ሰማ በቀዳማይ ንሽተይ ትንክፋ ቢልና መበገስ ጥቅስና ናይሎም አንቲ ማ ዮሐንስ 10 ወንጌል ዮሐንስ 10 ወንጌል ዮሐንስ 10 وانجيل يوحنس 10:11 شعو يسوس كم بحدش سلام نعخاتكم يغون كم تأبو نعيز الآخرني أنا ونكم ألخكم الله بلوم إزي إلو أف بلوم من فس كدوس دما تقبلوا أمين دو سمع أف بلوم تايو من فس كدوس دما تقبلوا نفاس منفسه النفاس زيابير بزح جزء بنفاس يقلتيو نمن تايتلنا من فس كدوس تنفاس عملاقي هلو يسوع كاستنفس كلوس منفس كدوس يستنفس اوف بللهم من تقبلوا منفس كدوس تقبلوا شعود ما انتايلهم كم تعبوين عايز لاخرني انا خناعكم تايقبركم اللغو الخكم اللغم كلهم كله جن بزي منفس كدوس كلهم هيكلني هلو انا ولدي زبل سبسكي قبل على توليد زبل سب قبل على انتحر توليد كان نسخه لو خنبر سدتنياك مونك امين لو سمع مغنياتو كاب أملاخ استولده علم تعقوبة يا زبل صحف يلن كاب أملاخ استولده نعلم سعره زبل صحف يزولا أمين دوخ سمع كاب أملاخ تولده نعلم تايز قبره سعره اسكبل بار قويتا يسوع كريستوس نعنا نبزم مدرخ لخنا خلو أوف قبل كلو منفس قدوسي إذا أوف زبل له مني زعبا لما أنت بزعبا نفاس إذا تنفاس أملاخ زي كنا مهارينا أمين دوخ سمع يسوع كريستوس قويتاي يسوع كريستوس قويتاي أمين دوخ سمع እግዚአብሔር ሓደ ጊዜ ኢዮብ ዝበሃል ሃሎ ኢዮብ ዝበሃል ሰባይ ንፈልጦ ኢና ምሽ ኢዮብ ዝበሃል ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኢዮብ ሓውና ማእኸልና ስለ ዘሎ መቸም ጽቡቅ ጌርና ሽም ለማዓንቲ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርና አምላኽ ይኹን ክብርን ጎይታይ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኢዮብ ዝበሃል ሰባይ ሰይጣን ኣብ ሰማይ ምስከሰሶ ሃሎ መን ይኸሲሶ ድብል ዘለኹ እግዚአብሔር ኣይኮነን ሰይጣን ኣብ ሰማይ ምስከሰሶ እግዚአብሔር ንሰይጣን ታይሎ ድላይካ ግበሮ ኢሎ يحلف يبو نمن تحلف يبو حدث كم زيد خزارب سمعه إيوب سن عشر سلا زهيب نبرة نانا هيكونا دم يسوس أب سماي أبغى سلا زين نبرة تراي هلو أب
ኣብ ሰማይ ሰብ ሓጢያት ምስ ገበረ በአዳም ኣብ ሰማይ ሰብ ካብ ክብር ኣምላኽ ተሰጊጉ ካብ ህላው ዓናው ህላውነት ኣምላኽ ተሰጊጉ ስለዚ ተዓርቆ ደም ኣይፈሰሰን ደም ኢየሱስ ክሳዕ ዘይፈሰሰ ሰይጣን ኣብ ሰማይ ስፍራ ነይሩ ናይ መን ቦታ ስለ ዝሓዘ ናይ ኣዳም ቦታ ስለ ዝሓዘ ሃሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ብድሕሪ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ደሙ ዘፍሰሰ ግን ኣብ ሰማይ ከሳሲ ሃሎ ተደርበየ እስክበል ኣብ ሰማይ ጠበቃ እምበር ከሳሲ ይበልናን አሜን ዶ ሰማ ገለ ነገር ክትከውን ከለኻ ምድርሲ ኣብ ሰማይ ዝጣበቀልካ እምበር ኣብ ሰማይ ዝኸሰካ ፍጥረት የለን ኣታ አሜን ዶ ሰማ ምክንያቱ ክርስቶስ ኣከንዳይን ኣከንዳኻን ኣብ የማን ኣቦቶ ኮይኑ ኩሉ ግዜ ዘማልደልካ ኩሉ ግዜ ጽቡቕካ ዝደሊ ኩሉ ግዜ ሰናይካ ዝደሊ ኢየሱስ ወዲ ኣምላኽ ኣቦታኻ ኣትዩ አሜን ዶ ሰማ ጋስዋይ ኢዮብ ዝበሃል ሰይጣን እግዚአብሔር ሕሊፉ ምስሃቦ ሃሎ ስድራ ቤቱ ሸውዓተ ደቁ በሓደ መዓልቲ ዕንወት ቢዝነሱ ኖርማል ቢዝነስ ዝነበሮ ከይመስለኩም 5000 በጊዕ 7000 ኣግማል ገለመለ ኩሉ ካምፓኒታት ናይ እንዳ በጊዕ ካምፓኒ ቀደም ኮኹም ኮይኑ ይርሰ which means በዚ ግዜ እዚ ቢል ጌትስ ክንብሎ ንኽእል ኢና ማለት ሃሎ ወይ ኤለን ማስክ ክንብሎና ኤለን ማስክ ፈልጦዮምሽ ዳ ቴስላ ማኪና ኤሮ ገለ ኤክስ ገለ ዝብል ኤአይ ገለ ቢዝነስ ኣብ ዝኸዶ one of the top ኢዮብ ኣብቲ ግዜቲ ነገስታት መጽኤም ጠጠው ዝብሉሉን እዮም because ብምኽንያት ሀብቱ ብምኽንያት ዝነበሮ ናይ እግዚአብሔር ሓለዋ ብምኽንያት ዝነበሮ መንፈሳዊ ጥበብ ነገስታት ደው ኢሎም ሰላም ምብሉን ነበሩ ይዝብል ኢዮብ ክሓልፍ ከሎ ፕሬዝዳንታት ነገስታት ናይ ሃገር መጽኤም ሰላም ኢሎም እዮም ዝኸዱ because ኣብቲ ግዜቲ ብጣዕሚ ጸላው ሰብ እዩ ነይሩ ኢለን ማስክ ናብ ኢትዮጵያ ክመጽ እንተ ዝበሃል ኢትዮጵያ ከመይ ሸበድበድ ምበለት ኩሉና ንፈልጦም ኢና ምሽ ሃሎ ዋይ ካብ ድኽነቶም ካብ ሽግሮም ካብ ኩሉ ኣትየሞ ዘለው ክራይሲስ ከውጾሚ ኢንተርኔት ብነጻ ክገብረሎሚ ብዙሕ ነገር ክገብረሎሚ ሃሎ ኢየሱስ ክርስቶስ ኢዮብ ኣብቲ ግዜቲ ከምኡ ዓይነት ሰብ እዩ ነይሩ ኢንፋክት ሓደ ግዜ ይምርምሮ ነይረ ናይ ኣምላኽ ሰብ 56 ሚሊዮን ዶላር ይበጽሕ ሽዑ ሕጂ ኮንኩን ድብለኩም ደሎ ሽዑ ሃብቱ ናይ ሽዑም 56 ሚሊዮን ዶላር ናይ ሕጂ ክንደይ ማለት ሃሎ ኣብቲ ግዜቲ ሰይጣን ግን ብሓደ መዓልቲ ንኹሉ ነገር ይዕኒዎ بحد معلتي شعو عسران شو عتن معرف ثلاثة أملاخ سبات متيوم نيوب كم زيلهم إذا كله تجبروا زلخا إذا كله زجات أمك حتى كايلهم نسخة حتى يكون شعو أب إيوب ثلاثة كلتن اللي هو زبهال من سوي متيو إيوب ثلاثة كلتن شو منته كم زيلو سكي كلنا نيوب كن كفتنا يسوع كريستوس قويتاي نايلهم أنتي أرنخا خمنا يقوى يكون كهات وص أمين دو سما إيوب ثلاثة كلتن فقد شو منته كم زيلو هذا 10 شو منته علات مليني مو تأوشت أي زلوا منفس أدرخن الليلو انتاي مليني علات انتاي جيرنيو أوشت أي زلوا منفس كان انتاي قبرن الله يدرخن الله أمين دو سما أزي نايك زيابير شعور لعلي لو كنتاي لمسيلكم أب حموشته دلي هذا لو أب شو منته جناح تأبسب زلوا منفسن استنفاس أتقولوا زغليني مستوعل ذهب أمين دو سما إيوب بقر إليهم بقر حدا مستوعل رغيبه حدا نجر يدرغه قال كزارب جميرو شعور دحري إليه زيابير يبلنا ثلاثة شو منتن كن كيدنا إيوب ثلاثة شو منتن كن كيدنا إيوب ثلاثة شو منتن حدا እግዚአብሔር ንኢዮብ ካብ ህቦ ብላ ነፋስ ከምዚ ኢሉ መለሰሎ ከም እንታይ ለመለሰሎ አታሜን ዶ ሰማ እምባር እግዚአብሔር ንኢዮብ ካብ ህቦ ብላ ነፋስ እንታይ ገርዎ ተዛሪቦ ድሕሪ እግዚአብሔር ኤሊሁ ምስተዛረበ እግዚአብሔር ንኢዮብ ሩሱ ይገልጽሎ እግዚአብሔር ግን በመንታይ መጽዮ በህቦ ብላ ነፋስ እስክበል በህቦ ብላ ነፋስ መስመጸ እግዚአብሔር ንኢዮብ ካብት ዝነበሮ እጽፍ ገሩ መለሰሎ ብለና አታሜን ዶ ሰማ من زنا إخبار نفس كم تخلو مركو خاطر يكونن أتفجر يسمى السلكة أتأمين دو سما زاسواي قويتا يسوع كريستوس كخيد كلهم زيلو من هواريات تسفع أبو تتأبيو حجي قبر هواريات معرف كلتا أمل صوكم حجي معرف كلتا قبر هواريات سكن غيد كلنا هاليلويا قبر هواريات معرف كلتا سكن غيد قلت في لخنا ببي هاليلويا مزلنا جيزي خنت كملنا أما بل حمسة معالت دم خلاتهم حبيرهم بحنسة أنا برو بدنجت كأخم برتع هو بلا نفس كاب سماي دايمت أسكبر كاب سماي دايمت كم برتع هو بلا نفس
أتأمين دو سمع أتأمين كم برتوح ببلع النفاس كاب سماي ده هاي متى نتابعت غميت زلا وبيت ونبزلا ملأ التمق أقل لسان حوز مسل دما ترايهم أبلع لنفسه وكفهم كأتغمت كلهم دما منفس كدوس ملأم منفس كدوس كزاربو خمس هابو من بخالق أنقاتات كزاربو جمرو عامل لاخ نمنتايو تأكيبهم كلو بهبلا نفاس متيو هلو نمنتاي متيو نمنتاي بدبنا دي متى نمنتاي بحاوي دي متى نمنتاي بهو بلا نفاس متى هذا مسير كنقولكم ده له لما حنتي أملاخ أب زمنه قال نجار كجبر كله نهزبه كدرهم نبحدش نجار لوطي نبحدش زغنا مجدي خواسم كده اللي خلوا برتع زغنا ناتو تنفاس في زمتة أمين دو سما أتأمين دو سما أوف قبل كله منفاس كدوس أوف ولا لما منفاس كدوس تقبله قبل كله منفاس كدوس تنفاس ناي قوي تيسوس كريستوسي أزيد ما قوي تيسوس كريستوس تتقبل قبلهم كله تنفاس أملاخ يمت بزي تنفاس كم كنبر زغل سب كنستنفس كسرح كن كأسق زغل سبالر هلو تنفاس ناي ود سب تاز خبرت ناتو بارت ناتو ود سب مستنفاس تقاريصو انتاي بال اسكي تنفاس اندي خاشك تقبر اسكي استنفس دلو اخاتبل علو دو تبل منفس قدوس تنفاس املاخ ناي منفس قدوس هلاونت ناي منفس قدوس صقا ناي منفس قدوس دمصي ناي منفس قدوس حساب ناي منفس قدوس هيوت اندهر ابانا غوديللو هيوت املاخ غوديلنا له ማለት هلو ناي منفس قدوس هلاونت ناي منفس قدوس صقا ناي منفس قدوس فلطت ناي منفس قدوس مردا ناي منفس قدوس مريحنت ناي منفس قدوس غايدانس ناي منفس قدوس صقاتات ناي منفس قدوس تحيلي ناي منفس قدوس كالنت اب زمننا اب هيوتنا اب محبرنا اب بيتسبنا اب بيزنسنا اب كلنا تنفاس املاح كبزحلنا خلو شعيو النجرات كله نام متعايز مت يسوع كريستوس قويتاي يسوع كريستوس قويتاي زاسواي قويتا حبل علي حيل غساع تقبلوا ابي يرسالم صنعنا منفس قدوس كن بهو بلا برتع نفاس داي مصيو اب جنت ايدن تاي زمص نيرو دمص املاح دما اب جنت ايدن تاي قبر نيرو يمالالس نيرو منفس قدوس دمص املاح برتع هو بلا نفاس داي مص دول مالت دمصي زمصي اب نفسه سو كفم تقميطو شعو تمقاقل لسان حوي تقميط له يسوع كريستوس زحاوزيا زانشتي لسان تمثل حوي نمدري سماي مليئاتو تركب يسوع كريستوس غويتاي منفس قدوس نابخا خمص خلو نمدري زخون صقا حيسك اخات وص نعالم زخون صقا حيسك اخات وص نسدرخا طراي يكون كان نخانشولخا يكون كان نبيتسبكا طراي يكون كان منفس قدوس نابخا خمص خلو نعالم زخون صقا حيسك اخات مص زاسواي اغزيابير ننوه كمزيلو مركب سرح يلو نمدرن ما برتوع زنام كزنبلا يلو مركب نوح دما نلعل صبل ليلا وصيا اتامن دو سمع مركب كاب شميسوس صبل ليلا خت بلكال أملاخ كل جزء أب حدا جنريشن كبير نجار كجبر كله نايم منفس كدوس وحزيو نبنا سلك هلو منفس كدوس كم وحش كوينيز مت برتوح ببلان نفس مت أيبلان منفسي ناب سجا زبله كله كفسس يزبل بيويل سنجرك قال منفس كدوس نحواريات كلهم دحر كوينو حواريات نمدرز وخو نعلم زخون سجا حيزون كوت دحر كوينهم نزب برتوح ببلان نفس زي كلام دو كأزوا مسو how to live with him كردو مسو خميلهم كم زنبرو كفلت أو بكديو كبرنا أملاخه يسوع كريستوس قويتاي يسوع كريستوس قويتاي يسوع كريستوس قويتاي هزكيل سلاسان شو عتن كن كيدنا نمنتاي هزكيل بزح جزء نتنكفول لنا هذا أبولي كدان بزعبانا إجزابير كبري بتعمي ديب جيرو زمهر هزكيل يسوع كريستوس قويتاي يسوع كريستوس قويتاي هزكيل سلاسان شو عتن كم زيلو نايك زيابير كان إيدك زيابير قبل علي نبرت زيابير كا بمنفس أوت عني بمن أوت إني هلو بمنفس أوت عني أما أخل تقول قول دم أمبرن النسون أمتي ملي وانا برا انتي ملي وانيرو أمتي ملي وانا برا أبتقوم بزوريهم أحلفن إنه خا أبت الزبان قول أزيو بزوح نبرا إنه هو أزيو نقص نبرا نقص أسكبر
يسوع كريستوس قويتاي شعوخه نسخة أتاود سب إزعات أتم تأسس هياو كخوني يبلني هياو كخوني يبلني أنا دماغ زيابير أملاقي نسخة تفلت إلى ملسكو نسخة أبلع لزعات أتم تزي تنبه نقوص أتمتيك على زيابير أتم نقوص أتمتي على زيابير سمعوا الكون نقرم بلني زيابير كان زعات أتم تزي خمزي بلالو إنه أنا تنفاس كأتولكم هلو أنا أنتي كأتولكم هلو أنتي كأتولكم تنفاس كأتولكم زم سبازياتهم كو بسقا ينبرون يرم إسرائيل وينهم تماريخهم بسقا كو نبرون يرم سماي كريم كله كنا زم سبازياتهم تايم نقطاتن موتاتن يزريهم يرو حد انتاي كتولكم يبلا مالو تنفاس كتولكم امين دو سمع يسوع كريستوس قويتاي تنفاس كتولكم نسخاتكم كهياوان كتكونيهم جماو تخمبرولكم سقاخ قبرولكم بقربت كهرنوكم تنفاس كتولكم هياوان كتكونيهم انا اغزابير مخاني دما كتفلطيهم كم تتعززكو خا تنبيخو كنبخلو دما داي كونه نوخا فنحنيح كونه اتعات اصمت من ابعات اصمت تقراربه انه جمات سغان كوصوم قربت كخدنم كله خريخو تنفاس غنا اينبرمن شعو اتاود سب تنبه ننفاس تنبيلو ننفاس اتا اغزابير املاح اتا نفاس ازوم قتلاتو هياو كخونوس كابتم اربعه نفاس نعمو ابوم نفس يبلعلو الكا نقرم بلني انا وين كم تزعززن تنبهو تنفاس دماتهم هياوان كاخونو بقارهم قمو عزيو ابي ጭፍራ نبرو امين دوسم ابي ጭፍራ انتاي مساتهم تنفاس ننمنتاي ግን ብለሎ በዚ ننفاس تايغبر يلو تنبيلو امين دو سمع اتا امين دو سمع بار منفس قدوس ناتي نات كان دمص يود سمع نمن كتكيد نعت عصمتي تسفا زي بلوم زنقص عصمتي كتنبيلهم منفس قدوس كاوشتين كاوشتخان نعلم زغون منفساوي هياو زغبر واعزي اقمطي اباينا بخ الو امين دو سمع نمدري زخون منفساوي وعزي مخفاتنا نمهر زلنا كخفات الله افكا خفات الله وشتخا زلو عين ماي كخفات الله يسوع كريستوس قويتاي شمونت عمت تصبيخه حموش عمت تصبيخه نبروسس تفطركو فطرتاي كون كان بلاك الله الو اسخاس نبروسس تفطركا فطرتاي كون كان بلاك الله نسدت تفطركا فطرتاي كون كان بلاك الله نخانادا تفطركا فطرتاي كون كان بلاك الله نسخان حدا نغريخا تفطيركا تنفاس املاح حسكا نابتم قتلات كتكيد هياوان كتغبر ميخا تصويخا امين دو سمع اباغا نايغزابير تنفاس الله اباغا هياو زغبر زنقص نغر هياو زغبر تسفا نزيبلو تسفا ناي زلعالم زهب زلعالماوي ناي كريستوس تسفا زهب زلعالماوي ناي كبر تسفا زهب اباغا نايغزابير منفس الله عصم تخطري خلخا سخا تنبيل منفس قدوس ابزع عصمتي نفس بل اباغا تنفاس املاح الله اباين اباغاتكم ناي اغزابير تنفاس الله امين نو سم اليهو نيوب كل نغرو نقيصو تسفو انت تقبيصو نغراتو بيزنسو نقيصو حدارو نقيصو سبيتو غريفاتو كل نغر حوس وس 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 يلو شعو حدا نغر يلوم قالات ملينيو عوش تيزل منفسكا يدرخني له حجي سق ايبلني لهم كساب حجي سق الى صنعه حجي كن كزارب يلو كزارب مجمره اغزابير كابو بلا نفاس نيوب تزاربو يبلنا اتامين دو سمع مزناي كبر نفاس منفاس كونلنا يبلك الله امين دو سمع حجي كتموت دليكم زلهم مخونتات ايتراي حزبكم ايترايو هاجركم ايتراي قرنا افريقيا ايترايو مو قدمي زنبور عبيت سباتكو كمزيام جيرم يا ار ديفرنت نسخ عبيت سبات منفس قدوس مس منفس قدوس يوم نفيسهم اي نفسو نعوم ملكت نسخا خدكلو زغباكا مس منفس مخاطر ولد املاح منفس املاح امرح كنتاي مرحكاني دخنتاي مرحكاني شجراي مرحكاني فرهي مرحكاني ناي سبات ناي منغسات اواجاي مرحكاني ولد املاح منفس املاح يمرح
أباين أباخاتكمن عصعصمتي هياو زغبر منفس أملاخ الله أمين دوسا عبج أفراز زغبر أتا عبج أفراز زغبر أتا عبج أفراز زغبر عبج أفراز زغبر أمبار أنا نسخاتكم من متينا زلنا أبز ولدو زن حدا نغري نزا عصعصمتي هياو كنقبرو هلو أمين دوسا بيزنس زودق بيزنس كتر خلخا صليله اوف بلل ناي እግዚአብሔር መንፈስ ከሐልፍ ናይ እግዚአብሔር ሐሳብ ናይ እግዚአብሔር ምኽሪ አውጀሉ ዝነቀጸ ሓዳር ክትረ خلኻ ተዛረቡ ዝነቀጸ አገልግሎት ክትረ خلኻ ህያው ክትከውን ይኻበል አባኻ ናይ እግዚአብሔር ህያው ዝገብር ናይ ትንቢት ኃይልሎ ዝኻ ናይ እግዚአብሔር ቃል ትንቢት ታይ ማለት ናይ እግዚአብሔር ቃል በስልጣንን በኃይልን ምዝራብ ማለት أتاود السب تنبيلو نز نفاس يلو نتوم عتاعم تيكونه ننفاس تنبيلو يلو قداي كامس منفاس كدوسي مسكونة تايكونه كبرنا أملاخ يكون أمين دو سمع قداي كان مس منفاس كدوسي بار كل جزء كوجت أنا منفساوي وحزي كخفت علوه عفنا خن كفتول لنا منفسنا دم أنت عينك عقات تغميت له يحبتو أندرستاند تزاي كوينا عين ما يحسك كم تسبيتي قبل وانجيل يوحنا 4 تزرعنا يا عوجت أكو بزح نجر قويتا يسوع كريستوس أيه هي أملاخن أستين نزبلك زول من مخانو تتفلتي نسخة قداي من كيو نسخة ما هيوت ما هبكيلو ما هيوت كبك نبلا خلا نو أنا أبو يعقوب زعمتو أبزي ربازي كابز شانكيلو حزي غيد هلو نختما زغون صوعيت النهبه هلو نهاجر زغون صوعيت النهبه هلو ولدو ازغير صوعيت النهبه كبرنا املاخ يكون نساكن تاي تحسم يران نشته اي شانكيلو تراي داخلن ده يسوس ግን ናይ ግድ ኮይኑ ወሎ ሎማ አሜን ዳውሰም بهوت كان كحلف ናይ ግድ ኮይኑ ወሎ በዚ ወለዶ كحلف ናይ ግድ ኮይኑ ወሎ በዚ ብሽግር ዝፍለጥ ወለዶ ብخبر ክፍለጥ ታሪኹ ክቀይሮ ናይ ግድ ኮይኑ ወሎ ናይ ግድ ኮይኑ ወሎ አሜን ዳውሰም ስለዚህ ናብዛ ዓዲ ዘለና ናይ ግድ ስለ ዝኾነ ነዚ ወለዶ ህያው ኢኻ ክንብሎ ናይ ግድ ኮይኑ ወሎ ብርቱዕ ኢኻ ክንብሎ ናይ ግድ ኮይኑ ወሎ ሰዓሪ ኢኻ ክንብሎ ናይ ግድ ኮይኑ ወሎ ንስኻ ክርስቶስ አባኻ ብርቱዕ ክንብለካ ናይ ግድ ኮይኑ ወሎ አሜን ዳውሰም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኩሉ ጊዜ እግዚአብሔር ንሓደ ነገር ህያው ክገብሮ ኣብ ጭፍራ ክገብሮ أملاخ سماي زفلتو سماي نبزدليو تسفو خدسو زنقاص ነገር መቃብራቱ ከፍቶ ካብተ ተቀቢር ካየ ዘለኻ ኸውጻካ ናይ እግዚአብሔር መንፈስ ኡፍ ትንፋስ አምላኽ ይዘለ መንፈስ ቅዱስ ይዘለው በዘይ መንፈስ ቅዱስ ኣብ ምድሪ ዝስራሕ ስራሕ የለን ሃሎ እግዚአብሔር ሰማይን ምድርን ክፈጥር ከሎ እንታይ ዝገብር ዘፍጥረት ሓደ አምላኽካ ሰማይን ምድርን ክፈጥር ምሽደለ منفس أملاخ دما أبلع لما عمق يزنبنا بريلو أبلع لما أنتي أبلع لما عمق يزنبنا بري شعو ها سماي يخون يقول قالوا سماي يكون برهان يخون برهان كونه منفس قدوس نتنا እግዚአብሔር ቃል أمدري زفتم ثالثة أكل نايس اللاسي قويتا يسوس نعنا زخبر ነገር كبرنا خلنا منفس قدوس يبنا ورقم برن ما يبليني لو بيتروس هلو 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 ورقم برن يبلين سبكت أديس أباد سبوا جيرو يسرعمش سرعة سلا زي بقول سب هلو أنا جنب لك الله هيوت كاب ورقم برن نايت لك عياب لك الله نعلم زخون عين ما يزل لك سبي خاب لك الله هلو يسوع كريستوس قويتاي باستر يبي كلمة يخون أقولكم قدم أجانن تخوصو حمومات كحوي يخوعلو غلو حنتج عم أب حموش سبات تخدينا ما خدني رام هلو حجي عادين قديس متي دكتور كوينه قدام لا قلت زي خالد تاريخهم يتنقركم الله هيوت نيرو هيوت حيل نيرو تسقاني امين لو سمع يقول نغمو انا قرك الله هيوتك بنا እግዚአብሔር መንፈስ ይኻኽልካ ዓዘለካ እንት ዓይነት ቃል አባይ ይግለጽ አሎ እንት ዓይነት ጸጋ አባይ ይመጽ አሎ እንት ዓይነት ክብር ይወጻል ያሎ መንፈስ ቅዱስ እንት ዓይነት ኃይል አባይ ያገምጥሎ ነይናይ ጻውዒት ጻውዒን መንፈስ መሪሑ ኩሉ ነገር ክስዕበካ ጀመረ ክስዕበካ ስኻ ስዕወ ዝግባእካ ነተናይ ክብር ንፋስ ስኻ ውሽጣኻ ክትሓስቦ ዝግባእካ ከመይ ገይሩ ኸባይ ሩባታት ማ ህይወት ይወጽ ጥራይልካ ያሰብ አታ አሜን ዶ ሰምዕ አታ አሜን ዶ ሰምዕ أتا أمين دو سما
عتا أمين دو سمع بركة تماهرنا ينامش زعبا مهاب تماهرنا ينام أبراهام سماين مدرن 4 نجسا سعروس كابا لا شيء وسدني له سرخساني وسدني له نمنتاي أنا بعمل غير دبارة غير أتا بمنفس كدوس تبارك كاسبه قويتا يسوع كريستوس نعنا خبار خلنا خلو تزخبر نجر منفس كدوس مهابي ناب كل حق أزمر حنا ترى يكونن كل نجر زت أبغ بيزنس كذا أبغ حدار كذا أبغ بيز أجل جلوت كذا أبغ كل انتنا كذا أبغ education دي كذا لغا business دي كذا لغا خلص خلا معلتي أفتح رابع part فوز زبل كنا مهارينا كل جزء منفس كدوس حدا نجر كجبر كله نزل ما يزيزله نزل رباطات ما هي وتزلخ منفس يزلخ يسوع كريستوس قويتاي كبرنا أملاك يكون آمين دوسم آمين دوسم آمين دوسم زاسواي إلهيو مسمته قالات مليني أوش يزول منفس درخنو ليلو زيابير كان يوب هو بلا نفس بتزاربه بلا مركو عطف غيرو ملسولو يزبلشو نمنتاي بيزنس كواي ياتحوا زيابير بيزنس كونتهم بيزنس تبلو بيزنس كتعود فقد املاخي الو نسخه ابلع له كل نجر كتعود فقد املاخي سماين مدرن زفتر ابو حيسك ابلع له كل نجر صبل الكتب الفقد املاخي كل جزء فوكاس كتقبرو زقباكا كاوشتي رباطات ما هيوتي وعزدلو ابيناي درجات اتلخ هلو يسوع كريستوس غويتاي ابيناي اتلغو ابي يجزلو دايمنشن ناتي مبزحتو جزء نمنتاينا عبزوح نجر صبلل زبل نجر زي بالزين وص صبلل زبل نجر هيوت ديبلنا صبلل زبل عقل جلو زيبلنا صبلل زبل نجر زيبلنا تيلنا اي اتنا نفتوشت بنشتي نجر نعقب زاس واي زيابير نهزقيل ناب عب نجر كل اخو خوينو مجمرتا نابركو دحر داديبه شعو ابكو نفت عميق وحش تونيلو نفت عميق وحش اسكبل نفت عميق وحش منفسه نجر كتاتو يقباك هلو يدامبرو ناغزيابير فغاديو تنبيت ناغزيابير فغاديو كله ناغزيابير فغاديو the most perfect ناغزيابير فغاد كن كاوشت قرباتات ما هيوت كوحزلكاي بيدامبرو نايس كتكيد فغاد املاخك بتنبيت كتتصانانا كتمعد فغاد املاخي كل غزي بتنبيت كن ايتنبرنا اباغي عيد دمصو يسمعين هلو فغاد املاخي كو او ختنبر افتي بيبي ستيج ناي قلعو درجه ختنبر كن فغاد املاخي امين دو سمع انا نسخاتكم من كن رباطات وحيج حزنا غنوصينا امين دو سمع زاس واي غويتا يسوع كريستوس نيقديموس بزعبا منفس سبن بزعبا داغم مولاد كمهرو خلو سمع يلو نفاس نابز دلي زخيد له دهايو طراي خا تسمع له كابي كم زمص نابي كم زخيد كاي تفلطني خايلو اتخا منفس تولد خاخوم يلو الو كابز تنفاس املاخ داغم سلا تولدنا خا منفس قدوس نحنا نابز دلنا ياينا نغيد الو غزا عصوو غزا حدش لميسكم عصوو دحرش دشورحي ارجيت كوينا صنحكم ይህን ተልካስ ንፋስ አትዩ በየን አትዩ መተው ይትፈልጧል ሃሎ ንፋስ ናብ ዝደልዩ ይዝነፍስ ኢሉ ጎይታ ካበይ ከም ዝመጽ ናበይ ከም ዝኸይድ ኣይትፈልጥኒ ኻ እቲ ካብ መንፈስ ተወልደኻ ኾም ኢሉ ኣነ ንስኻን እቲ መንፈስ ናብ ዝደልዩ ክንነፍስ ኢና ولد أملاخ بمنفس أملاخ من روح قبل كله نعين نعاقا نافت ندل ينبر خونتات نبز دلي كاي تغيد نيخا عالم نبز دلي كاي تغيد نيخا سيطان نبز دلي كاي تغيد نيخا سبات نبز دلي كاي تغيد نيخا اتنايك زعبير منفس نبز دلي يخد كاي تغيد زغل كلا كافترت كايل يسوع كريستوس كويتاي امين دو سم مجمرت قدمي 4 عامات نبز عد مس مصاخو زغال زيب نغويتا نسخه نبز دلي خاي خات نفس يلني الو شعو رختي مصيم ابز خباب غزا يتركبني خايلومني افت دنبل مالتي انا نبز دلي خو يزنفس يلي رختي يالو يلومني انا نبز دلي خو يزنفس دحر تشيك تقبر كونك على فيسبوك ناي كبر نفاس دبل او صحيفه يلو انا نبز دلي خو يزنفس كابس مراخ مص خلو هيبني انفاكت غويت
كمص خلو خنا بزخ مص غويتا خيد دليله نابز دلخا يا خات خيدلني كمص دليله خنا اديس ابا مصي كخيد تدلي خيد خد زخل كنا نيل ولد املاخ خل كلهم زغل فطرت يله نمنتاي عالم باستنفاس املاخ تفطيره هلو هلو زاسواي كو غويتا خولد كلس ورق امصيلم تخوينم ورق امصيم نسو ني فطيروا غويتا خولد كلس كوخب مريحوم كيد انت خوينو كوخب انقاسقس دي هلو انا نغرك الله اباخا هيوت زخونه قال كمص خلو مس منفس املاك تمرح كلخا زي ازز فطرت يله انبد بالفطرت يلن نابز دلخا يو خا تخيد لك الله منغست خمزي توحيل له نو انا نابز دلخ وي زخيد هلو because ولد املاخ بمنفس املاخ مرعو كاوش تخرباتات حيلي رباتات صقا رباتات طبب رباتات فلطت كوحز نمنفس قدوس لو مخفتل يكفت بشم يسوع كريستوس ارسنا انتي مخفات وحيز كبر كفتل don't limit him don't limit اي تكبروا نمنفس قدوس انا اسكسع خندي زي زفقرلك اي تبولو كسع نسخه زدلخا يوسدن كسع نسخه زاتخن خاتو دليل خبل مرحن نافت عميق نجر اتوني مرحن نافت معمق فلطت مرحن نافت معمق طبب مرحن نافت معمق حيلي مرحن نافت معمق كبر خازلو ناو خسع نسخه تدليو نسخه خسع زفقد كالي كاتوبل املاخ منفسو سفير يبن don't limit هاي تكبر راسخه اغلغلوتكم من ليميتد كخون اينفقدولن امين دو سم يسوع كريستوس غويتاي يسوع كريستوس غويتاي كتكيد كلخا كل غزي كنتات زقبلك حسب اي تحسب نسخاس كسع كندزي اخا دفقدلك ايبولو حسابات ابز عالم نفاس نابز دلو ينفس دهايو تسمع كابي كم زمص نابي كم زغيد اي تفلطني خايلو امين دو سم كم منفس تولد سبكا خوم يلو زعباناي كبرنا املاخ يكون امين دو سمع كل غزي اب هيوت كتمدب كلخا كتغعس كلخا بمنفس تمرح كتكيد كلخا منفس قدوس بخبيت زغنا نفاس بخبيت زغنا زناب بخبيت زغنا دبنا بخبيت زغنا عين مايا كي كفتو بلو انا يخيد اللهو منفسك انا يخيد اللهو صقاخا انا يخيد اللهو مغوسكا انا يخيد اللهو طببكا انا يخيد اللهو برهانكا بلو كبر حسكا وصا منفس حسكا وصا حيل حسكا وصا برهان حسكا وصا ترى سبايتون زنقص سبايكون كان سخ عين مايا تالك قبلك الله اسكي عين مايا تال نزبل انا اسكبل زنقص كون انا اسكبل زلمعت قرات يسكبل انا اسكبل زلمع عين ماي زلو فطرت يسكبل محلي اسكندرينا محلي حموشه بزعبا رينا دما محلي اربعه شعوم زلنا غزي لمو انتي مزي مايكا كلتفنا نودينا يسوع كريستوس غويتاي امين دو سم اتا امين دو سم محلي اربعه عصرت هذا كبرنا املاخ يكون كاب عصرت حدا جميل خنببه مرعتي كاب كنافركي معر ولا لا ينطبطب معرن صبان ابتعت ملحسك الله شتو خداون تكون كم شتو ليبانوسي اتحبتي مرعتي التشغور جنت التشغور انتي جنت محلي كرايست نمحبرو زلو طمامتاي هلو يسوع كريستوس غويتاي تمثاليت ني حدش ناي بولي كيدان اب حدش كيدان بمثل خندريو خلنا كلهم بزعبا منين زربان يلون زعباين زربا يلون كريستوس نمحبرو زلو قرارباي زرب زلو انتي لوا مرعتي كاب كنافرك معار ولا لا ينطبطب معارن صبان ابتعت ملحس كله شتو خداون تكون كم شتو ليبانوس اتحبتي مرعتي التشغور جنت اصو علا حتم عين نماي اخي تحتيما زي انت يمسلكم من النتان زتوهبا نجر زي تفلط محبر مالت ابا انت عينت صقا له ابا عين ماي كم زلو زي تفلط محبر مالت اب كنافرا معر وللات تنجربب معر تاي مالت نايم تاي مثالي تمايرنا نيرنا مش ها
ناي كريستوس بحدش كيدان زلو صقامش قال تماهرنا نيرا قالات كامس برخبكو نافي كام معار زبلص يمقرايل اب افانتا يالو معار ولا لا قال الله مالتي قالات مليني وشتاي زلو منفس تاي قبرنلو يدرخنلو عالم بمنتا يتفطيرا بقال املاح ذاس واي منفس قدوس درخيت كمصقا كلو زناي نفاس منفس قدوس كم نفاس كدرخك جمر كلو سبيك ذا وورد قال تزار هيوت يبكالو منفس تلقق كالو صقا تلقق كالو مالتي نتقال سكا خلبسو منفس قدوس تلقق كالو مالتي حيل تلقق كالو شعيخا تزارب انت يبلالو بزي اصوع الى حتوم عين ماي اباخي زبوقله جنة الرومان كبر فريتاتن انبابا ريحان ناردوسن سافران موز شتان شامبقون قرفتن مسؤون ببعينتو اوام عطان كربن علون كله بلوص قمامات زلوايا ناي جنة عين ماي ناي ماي هيوت علا هلو ناي متى يبلالو ناي جنة عين ماي ناي ماي هيوت انت يالو يا صغي علا يا خذ الصغي ما هيوت التفلفل علا ندحر انا ايكون كون الى عطياتوغا كل سب بدرقي يموت كل سب زنقص عصاصمتي يخون كل سب ها تسفو زتقبص تسفا ديبلو يخون عين ما هيوت ندحر كفلفل جميرها سب ندحر كسات جميرها اسكن نقصل بدحري خنتا يلوا كاب ليبانوس زفسس فلفلت يا اخي شعوخه نفاس سمين تنس نفاس دبوب نعا موز قناتاتو من تخفسس عب لعل جنتي نفسو فتوي ناب جنتو يمصع كبر فريتاتو يبلع شعو ذا سبيت زيا ترديوا ذا محبر زيا ترديوا انا يلوا انا عين ما هيوتالو مو زلي نزلو ها نفاس سمين يدلين له زلين زلو نفاس دبوب يدلين له شعوخه خباي كبر فريتات كفلفليو اتامين دو سمع منفس قدوس بملعتم بخبرن اباخا ماني فسخ جمر كلو كاباخا فروي كبر فريتات يخا كتفلفل تجمر عين ماي اباخا لك الله رجع عين ماياتنا كخفت جزيو يكفت دو بشم يسوس يكفت دو بشم يسوس يكفت دو بشم يسوس عين ماياتين عين ماياتكم زعبت ازبل كله بشم يسوس كريستوس قمطلو له كله ما انت انسخه التشكر جنة ناي ما هيوت الى اخاب لك الله انا يكون كنكو قال املاخ يدبلل الو هي باملاخن اسين يزلك زلو من مخانو تتفلتس نسخه قداي ملمنك يمو ما هيوت ما بكيل بايزا امنو رباتات ما هيوت كاب كبدم كوحز كوحز يسكب وحوج انتاي زبال بانجلش فلادس نيشتي شانكيلو يكون كون حسكات كيدب لك هذا اللغو رباتات ما هيوت كوحز يزب لك هذا اللغو ناف كل دايمنشنز اتو كاباخا كور فريتات كمص زناي كبر نفاس كن منفاس يدلي عززو لما انت منفاس قدوس نفاس تنبيل اتا نفاس والله اتا منفاس قدوس ناب جنتي نفاس اتا منفاس قدوس ناب غداي نفاس اتا منفاس قدوس ناب ولودي نفاس اتا منفاس قدوس ناب بيتي سبي نفاس اتا منفاس قدوس ناب اغلغلوتي نفاس لومي ناي كبر نفاس كون كاوصا لومي عبጭ فراخ غون نفاس والله لما شعوق زيابير يلو ما بسكيل 30 شوعتن كم مقابراتكم كخفتكم هنا لمنتا يخفت هيوت زهب منفس لازمت هيوت زهب قال سلازمت مقابر زبال شعو فنحني كون جمر شعو انت يكون فنحني كون عصم مس عصم تلاغاغبه شعو حدا صقا حيزو وصيو حدا مزمور حيزو وصيو حدا قال حيزو وصيو فنحني كون جمري نو اوشتي كمز عينت صقا له اباي كمز عينت حيل له اباي كمز عينت كبر له اباي كمز عينت قبات له اباي برهان له اباي طبب له فنحني كون كجمريو هيوت كتفلفل كجمري سقيل كمصخا تعذباي كن زنقص اسب كون كالا عينقص نيسكبل عينقص نيسكبل عينقص كباي يسكبل رباتات ما هيوت كوحز يسكبل كباخا كبر فريتات الله نتنفاس ازوزوج
نفس قدوس كوشت أي انتاي دليخا ولا برنا أملاخ يخون كبرنا قوي تايخون كبرنا قوي تايخون كبرنا قوي تايخون بارك زيابير كم تبقي زي النوح عين ما ينايل على تحتين تقدس بلنا معموقات تخفتز بلنا لومي أوش تغازلو نايك زيابير معموق أجا كخفتو دليل مركب كان دل على حف دبل ولو دخا نبي يسوع كريستوس قوي تاي ولو دخا حس كان توتي قبلك الله مركبنا بينا يكون تنوتع مدرز نبرو انسساتات كلهم حزاتهم يا موتع هلو منفس قدوس برايا من تاي نقوي تاي يسوع كريستوس وريدوا برايا رقب اسكبل برايا رقب اسكبل حكي نو مجمر خا مركبو زلاخا انسسا منه كواخ بدعريخه رقب بيت هلو شو رقب بيت نايم تايم سالي مركب نوسي منفس قدوس مريح واز خيد نير هلو نمركب نوع منفس قدوس من نوع كل جزء حاسب كله منفس قدوس أقدم يزخيد نير مركب سرح بلو مركب سرح تعجس بلو تعجس كل تنبساتو كل تنبرتو اسكو مريحنا تكوي هلو أفت مركب كأتوم أفت مركب كأتوم ها سئل كاسرح سئل كاسرح مايات كخفت الكاي عين ماي كخفت الكاي مركب كان على حف كبلوي لو مسئل كقال ملا انت ايت كاسر حيو مركب كاسر حيا امنت كاسر حيو تسفا كاسر حيو ماي كفلفل الكاي بلك الله تشكي مكاز وص ما حيس كاتوصخ امين دو سمع ذاتس واي منفس قدوس برا ببرتو حبوبلا نفاس نباتاتو مص اوف بللو منفس قدوس تقبل لومي باستنفاس املاح كنمالالس يغبانا بز نفاس زخن مالالس يغبانا حيلنا بمنفس قدوس نوسخ خيد يغباي ناي منفس قدوس هيوت زلنا سب كنكون يغبانا ناي منفس قدوس ملمال زلنا سبات كنكون يغبانا ناي منفس شيطان علامو زي نغرك نسخه ناي منفس قدوس هيوت كدرقك يزلل شعو زدرق سب ها مغابر بيزنس تبلكا فيل غيرو حدار تبلكا فيل غيرو اغلغلو تبلكا ايتا شجر تراي موت تراي مغابر انتاي زغيد ريسا خطر تراي هاتي زيابير جن كم مقابراتنا خفتنا دليل امين دو سم استقبرنا يو نجر لو مين قبرنينا بلكالو هياو كخوني اسكبل انا اي قبرني اسكبل انا اي موتني اسكبل مقابرات كتوفو خيم شجر كتف اكاي كان اي بروفيسور امين دو سم غويتا يسوع كريستوس ابسيول زوصو مني منفس قدوس هلو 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 سمعني موت ناي غويتا يسوع كريستوس كمتي يوناس اب كبد عسا ثلاثه معلت زغبره ود سبكا اب كبد امش كوميلو غويتا ابسيول اموت ثلاثه معلت غيرو እግዚአብሔር ነቲ ዓሳንታ ኮይኑ አዚዞ ዓሳንታ ይገበሮ ይዝብል ተፎ ይዝብል ንምንታይ አምላኽ ድምፁ ስምዑ አዘዞ ይዝብል ሃሎ ሰማይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከሙታት ክትስኸሎ بخبر أبوه كموتات مسنسي يزبل رومي شدو شربعته منفس كبريو نفسيول كيدو عوتيوه منفس كدوسي يعني نفسيول عوتيوه أتيني يسوس كموتات تنسى منفس أبغى عند حد يرعليو أتامين دو سمع كم تيل زعبير نتعسى زعزوزو بزمان منفس زي أبغى بملعت كجلت كله ككن حيب لك كله كتفا كاي شجر أرش توم تشجرو خاص لمينهم كوتسخه زيابير بزمن موسى إسرائيل وانا بتحتك فرعون مسكونه زيابير يلو دحن دون توري له منفسي ترايد ليلو يخيد يصبرم يخيد يصبرم دحر مدر قبصي بجاهم وصلنا يلاتهم هلو نايك زيابير منفس كتملا خلخ اغانت اقباطيرهم يمزغرفها شجر اقباطيرو يزغرفك قبلك الله اترداكم نايك زيابير كبري نايك زيابير منفس تملاخه تكون كلخه اغانتي اقباطيرهم يمزخدو يزبلك الله دغنت كقباطرل كاي سخاخت مصخلخه دغنت كسبري فرعونن سراويتون اب قدميخه بجخه وصالنا خلخه جمر ذاس واي غويتا يسوع كريستوس هو اغانتي فلطونيم نيرو ايفلطونيم كم نيرو دحار حدا معلتي بمنفس تمليو بديابلوس تفتينو سعيروا مسمصه بحيل منفس كاب قليلا تمسب لنا شو كان انت لاليمو على لا يويزبل تقدس ودي يا املاخ بزي غزيو دو تطفانا مصيخه انت شجر بزي غزيو خادغه كايبلك الله
هلو شجر بزي جزيو خعد جكاي مكرا بزي جزيو خعد جكاي بزي جزيو خططفو ميخا نسخا كون هيوت كاب أنا بزلنا عدمة ود 6 عمت ود 4 عمت ود 10 عمت أب كم درجة خبت يحد بالكاس قديمك خيري تشجر بلك الله أمين دو سامع أمين اسكو شجر سيك قديمك خيري بلك الله كيد لا خايو نسخا مدب كاكو خمسب كمسب أنا دحر حموش عمت أب كم زخبت صحي أمريكا خبت صحي كم زختبل كلها نايك زيابير كبري أب سجل تسألو نايك زيابير منفس أب تجل تسألو كابس مايك قالك مسأل كايب لك الله قديمك خيدي بلك الله فوكاس كنجبرو زقبانا أب الزمن زي رباطات ما هيوت كاب نفس وقفنا كفلفل يفلفل ده يفلفل ده يفلفل ده أنا حدا معلتي نعرختي دسحقكم كنقرأكم زعبا إيدان برو نعلل نيرناس أنا سي أبوزحني أماني جنبار سي توساس يزري لهم إلهمني توساس يزري جن تاي مالتي لنا على سب ببزح إيدان برو رسوس توساس زعزو غين يسمعني رباطات ما هي وتكوش تخاخ وحزيت علامة بلك أنا سماين مدن زفترة أملاخ حسكا بيدان برو وي بك أنا أملاخ سب كلاو صلي أنا أملاخ تنبه لي نبل كاي تغينها سخاخت نبخ جمري قبلك هذا ما عسكت نبدا كل جزء قلعو تشكيمنا لنا هنكي هلو كندكم هلو رباطات ما هيوت كبد خاخو عزيب لك الله امين دو سمع يسوع كريستوس غويتاي يسوع كريستوس غويتاي اسكا انا فقادنيا يزبل سب كاوشت اي سكبل رباطات ما هيوت كوحزي سكبل ازو حيز سكبل ازو حيز نعاي كوينو نولدو يكوينو نبيت سبي يكوينو نهاجر يكوينو نبصعي يكوينو هاليلويا مدري نصبق نجر زنقطقط نمدري نصبق نجر زوص كبر فريتات زوص تشغور نجر عين ماي زخفت امين دو سمع اتفتوتي ناي جنت عين ماي ناي ما هيوت إلايلو أنا نسخاتكم من قويتانا عنا بخمسة زرينا قويتانا ما حبروا عين ماي ناي جنت عين ماي زريا قويتانا ما حبروا ما هي عين ماي هي وتزلوا فالفالي هي وتزلوا يزريا علم دللا يا خطري أنها تغله نحن أجن سباي كم زرينا نري أمين دوسم أمين دوسم يسوع كريستوس قويتاي يسوع كريستوس قويتاي زاسواي نزا شدوش تجزي سباي زوتو سبيتي مصرها هي بأملاخ بك it is a gift هي منفس قدوس تقبلكم ديهم كويم دبلو نيرم حواريات it's a gift بصعرها بصدقها قال تمصو يكون ناي كريستوس مخان كاتراي تقبلای it's a free gift بجنزب امتخا بيت صلوت اتخا تنبلكا اقباطيركا تمصو يكون it's a free gift اشيت ايلوت بدم يسوع تعدقي واقو خبر it's a gift يسوع كريستوس قويتاي حن قناتي كنغركم قناتي صليو زلو صلوت كنغركم بزعبا زما حبرزي ابزسي اتي نشتي سب زبال موت كتسالو اتي نشتي سب زبال سبسي موت كتسالو اتحيال سب ماي ناوين نخلوت دلو قبر حيلين مالتاي مالدي منفس قدوس كو تشعته وهبتا تايدي اغان انت موصا تنبيت من باي قال طبب قال فلطت موغدفو فوس موغدفو قبر حيل انتي مالدي قبر حيل كو وحداتي نارينا مش 4 معالتي زموته الازر وصايلو قبر حيل يسو انجرا نبحم مششع ابلعوم قبر حيل يسو ماي ناوين لويتو قبر حيل يسو هلو منفس قدوس اب كريستوس زغبرو قبري كومو خنغبر ايكونم بايزا امنو كابزا انا زغبرو زلو قبري نلعلي اسكبه بمن زامنو صب زعبا امنتنا يمالت اغان انت موصا يكونكم زربكم دلو تنبيت من باي يكونكم زبلكم دلو كبيس ሆነ ጸጋ እንርኢ ያለና በዘመንና አሜን ዶሰም ሩባታት ማይ ህይወት ካውሽጠን ካውሽቆም ኩውሕ ዝግቦይ ሶኽት መጽ ኸለኹም ሩባታት ማይ ህይወት የስኩም መጽ ክፈቶ ዶንት ክሎዝ ኢት አይተዕጾው አይዓጾነ እስክብል መኽፋት وحيز
كبرينا نمهر زلنا يكفت دو نفاس ينفس دو بيسوسم لومي ينفس بالله لومي قناعت كاي يتحدث بالله لومي صبعات كاي يتحدث بالله لومي حلم كاي يتحدث بالله لومي استقبر كاي بشميسوس وصع بلكالله زموتا نجر بشميسوس هياو يخن بالله زموتا رأي بشميسوس هياو يخن بالله زموتا تنبتي لومي يباربر بالله لومي منفس كدوس ويتسأل الله سلا نفس وكفنا سلا زقباء سلا محبر أملاخ سلا حزب أملاخ لومي ناي كبر نفاس كتنفس بيسوس منعزز لنا بزعبة دقين كبر يدين عزوزني تبعي لخم تتعفى بشميسوس ناب حزبها حلم خباربر كناتو خباربر سمعاتو خباربر كم مقابره خوص بشميسوس سأل الله ويتابي يسوس كريستوسم ناي كبر نفاس كان نفس بالله نفاس نابز دليو ينفس دهايو تسمع تبعي لخم تتعف دهاي كا تسمعنا نفس وكف سب نصلي علينا دمصها اب نفس وكف سب كون نصلي علينا እግዚአብሔር ብርሃን ከአብ ነፍስ ወከፍ ሰብ ከውን እንጸልያለና እግዚአብሔር ኃይል ከአብ ነፍስ ወከፍ ሰብ ከውን እንጸልያለና ብሩህ መንፈስ ቅዱስ ተስፋና ነፍስ ወከፍ ሰብ ክልምልም እንጸልያለና ራእይና ነፍስ ወከፍ ሰብ እግዚአብሔር ፍንሕንሕ ክብል እንጸልያለና አምላኬ በኢየሱስ ምግጠጣም ከውን ጸለኹ ሎሚ ምትእስሳር ከውን ጸለኹ ሎሚ ከም አብ ጭፍራ ገሩ ዘውጻና እግዚአብሔር ህያው ሰራዊት ገሩ ዘውጻና አባይቲ ጭፍራ ገሩ ዘውጻና ቀባዓት ከአብ ነፍስ ወከፍ ሰብ ይገለጽ ብላለሁ ويتا سلا خلنا نجر نمسكنا كلنا كبر خلو نعخا يخون سلا زجزية سلا تسقى نمسكنا كلنا ملاخي من مليس كعين ما يتناخد كفتون تسألي لنا بسلا خلنا نجر نعخا خبر يخون بيسوس كريستوس يا وسم آمين. Thank you.